الرحيم. يا حي يا قيوم يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك. يا مقلب القلوب والأبصار يا مدبر الليل والنهار يا مخول الخول والأحوال حول حالنا إلى أحسن الحال. اللهم ارزقنا في الدنيا زيارة الحسين في الآخرة شفاعة الحسين. اللهم اكتبنا من زوار الحسين واجعلنا من الباقين في عزاء الحسين. اللهم اشرنا تحت لواء الحسين. اللهم اشرنا في زمرة الحسين. اللهم ادخلنا الجنة من باب الحسين برحمتك يا ارحم الراحمين. صل على محمد. يا علي اللهم صل على محمد. أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والجنة للمؤمنين والنار للكافرين والمنافقين. السلام على رسوله الكريم أبي القاسم محمد. صلوات اچھی آواز نال پڑھو سارا. أما بعد فقد قال الرحمن في القرآن. بسم الله الرحمن الرحيم. إن الذين يستكبرون عن عبادتي صلوات توجہ جناب دین سورة مومن جو آیت پڑھی ہے ارشاد او بندے جڑے تکبر کرنن میں اللہ دی عبادت توں سید خلون جہنم داخرین ان قریب ذلیل ہو کے جہنم وچ ویسن. کون جڑے تکبر کرنن اللہ دے میری عبادت ہن دیکھنا سی. اے پہلے تے دیکھنا جو تکبر کیا ہے وت اے تائیوں نہیں کرنا ہے جو اون دی عبادت کیا ہے. قرآن کول پوچھدے ہیں بر
قرآن دے اس قلنا للملائکہ تسجدوا لآدم فسجدوا الا ابلیس ابا واستكبر وكان من الكافرين. ہم نے کہا فرشتوں سے آدم کو سجدہ کرو, سب نے کیا, ابلیس نے نہ کیا, ابا اس نے انکار کیا, واستكبر یہی تو تکبر تھا. یہی تو تکبر تھا, اس نے انکار کیا. یعنی قرآن دے نزدیک انکار تکبر ہے. کانا من الکافرین, وہ کافروں میں سے ہو گیا. بظاہر آدم پہلے تے جے اوندا انکار کیتے اللہ دے, او کافراں چوں تھی گئے. یہ مطلب ہے کافر کئی پہلے دے ہیں. یہ بھی انہاں چوں تھی گئے. یہ کوئی چھڑا کافر سنڈس کانا من الکافرین, تو جڑا علی دے مقابلے چاہے برل الایمان کلو الی الکفر کلو, یہ ونجن والا کل ایمان ہے, تو جڑا ان دے سامنے آیا کھڑا ہے وہ کل کفر ہے. ذلیل تھی کہ وہ بندے جہنم وچ ویسن جڑے اللہ دی عبادت تو تکبر کرن, یعنی انکار کرن. عبادت ہے کیا میرے شیعہ سنی دوستو؟ عبادت جان دے ہو نا, عبادت ما خلقت الجن والانس الا ليعبدون. وہ دے میں نہیں پیدا کیتا جنہ تے انسانا کو مگر عبادت واسطے, مگر عبادت واسطے. نماز کیا ہے؟ عبادت ہے, لیکن ہر نمازی دی نماز عبادت نہیں. دلیل لے رہے نا, ہدایت شیعہ علامہ مشکینی دی کتاب ہے, پیغمبر اسلام دی حدیث ہے, فرمانے چار قسم دے نمازی ہن, وچ ترے قسم دے نمازی جہنمی. چار قسم دے نمازی ہن, وچ ترے قسم دے نمازی. صحیح نماز تو پڑھ دین ترے قسم دے نمازی, تے معصوم پہ فرمانے جو وقت وی جہنمی. نماز پڑھ کے کیا نینے پڑھا؟ اے فیصلہ میں تیرے تے چھوڑے. اگر انہاں دی نماز عبادت ہوندی تے جہنمی نہ ہوندے. روزہ عبادت ہے, لیکن ہر کہندا رکھا ہویا عبادت نہیں. ہر بندے دا رکھا ہویا روزہ عبادت نہیں. ثواب الاعمال و عقاب الاعمال شیخ صدوق دی کتاب ہے, اودے چ حدیث پہ پڑھدا. فرمانن ان ناسب لنا اہل البیت لا یبالی صلا او ظنا او ساما او فرق. فرمانن ساڈا لکھیں دی چوری ہے. چل ٹھیک ہے, تو ثابت ہویا ہر روزے دار دا روزہ عبادت نہیں. جڑے آل محمد دشمن ہے ان دا روزہ نہیں. حج عبادت ہے, ہر حاجی دی حج عبادت نہیں. حج عبادت ہے, میں نہ دا حج عبادت نہیں, حج عبادت ہے,
هر حاجی دا حج حج کہنے تے واجب ہے صاحب استطاعت تے تے ساری مخلوق تے واجب ہے بندان تے تے 14 نہ ہوویں تے بندہ بندہ ہی نہیں ابو بصیر کو مغالطہ تھی آئی مولا بڑے حاجی انی سال فرمایا اے ہون دیکھ آج ایسی بندے نہیں پیرس دے بندر پیرس دن سور پیرس دن رچ دی شکل اچ پیرس دن فرمایا اے یکے سالے دشمن ستویں سرکار بولے نا حاج تو مولا ای سال سنے وڈے حاجی ہیں وڈا رش ہی وڈا کراؤڈ ہی حجوم ہی حاجی ہیں دا پر میں رش تب ہوں ہی تے حاج صرف اساں ترائے کیتے رش تب ہوں ہی حاج صرف اساں مولا کہیں کہیں کیتے فرمایا یا علی بن یقتین کیتے یا میں کیتے یا میرے اوٹھ کیتے علی بن یقتین کیتے سمجھ جان دیئے گا میرے اوٹھ کیتے یعنی کانڈ تے حاج بچاوانا لا بیٹھا ہوئے اون دا حاجی تمہارے خالے ذاکر دیر ہی نہ سلم بیٹھنا پہ کروں اوئے اللہ جو خالق کیتے عبادت واسطے میں مجلس واسطے آیا ہاں پانچ منٹ چپ کر کے بیٹھ آواں لہا کہ سوچ طبیعت ٹھیک نہیں وچ چپنے مزدور مزدوری کرنا ہے بیل چچا کے بیل چاؤں دیوار نال چ رکھے تے اوتھے چھان تے سم پیے اٹھا کن سو نیوی تھیندی تمن جتنی دیر مزدوری ہے اتنی دیر نیندر کوئی نہیں اللہ جو تے کو خالق کیتا عبادت واسطے خالق کیتے عبادت یہ نہ کو نس خالق کیتا عبادت واسطے وہ ہر ویلے کرے نے فرشتے فرشتے عبادت انہاں روٹی دا وقفہ کوئی نہیں ہوندے ٹکڑ دا وقفہ تے نیندر والی گل کوئی نہیں اللہ تے کو خالق عبادت واسطے کیتا ہے بس روٹی دا وقفہ ہی ہے نیندری ہے وقت عبادت تا کوئی او گول نا جو جاگدا پیا ہوئے عبادت ہوئے ستا پیا ہوئے عبادت پردے دارا چپ کرو چا مجلس کافی عرصے بعد آئے بیٹھا پڑھن دو او میری ماما بہنا چپ کر باؤ نہیں تو میں سوزیاں آلا میں ایک توڑو بھیج رہے سا ہاں مہربانی کرو اوہ کیڑی عبادت ہے جڑی ہر ویلے عبادت ہے پیغمبر فرمانے ان نظر الی وجہ علی عبادہ ایتا علی تا علی ہے ان نظر الی ذریت علی عبادہ علی دی ذریت تو دیکھنا ہی اللہ دی عبادت علی علیہ السلام دی نسل تو دیکھنا ہی عبادت سید سید گنہگار بھی ہوئے ہوں دا احترام ہے بلکہ میرے نزدیک گنہگار سید دے احترام دا ثواب زیادہ ہے چونکہ پیغمبر فرمائے جیڑا نیک ہے اوندا احترام کر اللہ دی وجہ تو جڑا گنہگار ہے اوندا احترام کر میری وجہ تو کہیں غریب دا مال چھٹا ودا ہوئے نا تے فصل دا نقصان کرے بندے او بد بلین تے ہووے اوہ مال کہیں وڈے سردار دا ہن سائیں کیا آنکھوں اوندا جو تھیا
ساتھ اوے اوندا احترام کرے نے تے جندا صدقہ کائنات ہے اودی ذریعہ دا احترام نہیں وارے آندا سید کونے گار ہی ہوے اوندا احترام کر سید کونے گار وارے چے دشمن علی وارے چ نہیں یا علی مہربانی علی علیہ السلام دے چہرے تو دیکھنا ذریعت علی تو دیکھنا عبادت سرکار تے جڑے علی علیہ السلام دی زیارت نہ کر سن سن انہاں واسطے کیا ہے فرمایا ذکر علی عبادت علی دا ذکر کرن علی دا ذکر کرنا بھی اللہ دی عبادت کون عبادت اچھا صحیح ہے وہ عبادت ہے دے نال گناہ ہی معاف تھی نے علی علیہ السلام دا نام چاونا گناہ نہیں ایں دے نال گناہ معاف ایک غلط تے کنے گھتے جو علی دا نام چاونا گناہ ہے علی دا نام چاون نال گناہ معاف یا علی اچھا نماز آؤں ہیں تو پانچ واجب ہیں تو کوئی پنجاہ چ پڑے تو گناہ ہے سارا نہیں پیا پڑے گناہ تو نہیں نا ہاں صرف اون ویلے نماز نہیں پڑھنی جڑے ٹائم من ہے یا ایھا الذین آمنوا لا تقربوا الصلاۃ وانتم سکارا جڑا نشے چ ایمان والا وقت نماز کیوں پیا پڑھ دیں روکا گئے نا کہ جڑا نشے چیں اوے لے نماز نماز جیں عبادت واسطے بھی روکا گئے کہ این حالت وچ نہیں پڑھنی کئے حالت وچ علی دا نا چاون تو روکا گئے تے میں کو دکھا روزے واسطے روکا گئے کہ عید ہے تے روزہ نہیں رکھنا بے شک اندر کوئی شک نہیں نشائی کو اللہ ایمان اللہ سجے سجے نا یا ایوہ اللہ لین آمنوا لا تقربوا الصلاۃ وانتم سکارا حتی تعلموا ما تقولون جڑا نشے چے نماز دے نیڑے نہ ون او ایمان آلا اللہ نشائی کو ایمان اللہ سجے منکر کو ایمان اللہ نہیں سجے اسلام دا ذکر کرن نال گناہ معاف تھینن من قال لا الہ الا اللہ فتحت له ابواب السماء ومن تلاها بمحمد الرسول اللہ تحلل وجه الحق واستبشر بذلک ومن تلاها بعلی ولی اللہ غفر اللہ له ذنوبه ولو كانت بعدد قطر المطر فرمانے نے لا الہ الا اللہ پڑھے اون دے واسطے آسمان دے دروازے کھل گئے جے نال رلا کے محمد رسول اللہ پڑھے اون دے تے اللہ دا چہرہ خوش تھی گئے تے جے محمد رسول اللہ نال رلا کے ایک دفعہ علی ولی اللہ پڑھے گناہ بھاویں بارش تے قطرہ دی تعداد برابر کیوں نہیں اللہ یکے معاف کر چھو علی پڑھن نال گناہ معاف تھی علی سنن نال ہی گناہ معاف تھی من استمع الى فضیلۃ من فضائل علی ابن ابی طالب غفر اللہ له الذنوب التي اکتسبها بالاستماع کائنات دا رسول دے کنا تو سر زد تھئے ہوئے گناہ دا کفارہ اے ہے علی دے فضائل غور نال سننا
علی دا چہرہ دیکھنا اللہ دی عبادت علی دا ذکر کرنا اے او عبادت جن نال گناہ معاف تھینا اے او ذکر جن نال گناہ معاف او ڈھیر سارے سارے گناہوں کو شاید اختلاف ہے بھی شیعہ دی حالت دیکھو اے لا الہ الا اللہ پڑھسن تو صرف لا الہ الا اللہ اگو رسالت پڑھسن تو صرف محمد رسول اللہ اگو جو شروع تھینن ولایت تے علی ولی اللہ وسیع رسول اللہ و خلیفتہ میرے استاد مرحوم تے سوال ہویا بھی توحید مختصر پڑھ دین رسالتیں یہ ولایت تے لمبے کیوں تھی میں نے انہوں نے فرمایا قرآن اچتا ہی میں کی تے انما ولیکم اللہ ورسولو چھڑا توڑا اللہ ولی ہے با چھڑے رسول دا ناچے تے اگو جنا ولایت دیواری ہے یہ علی دی اتنی تا اللہ چھڑا علی چاہے آئے کوئی ناچ چاہے آئے علی علیہ السلام دے مختلف ناچ چاہے اس قرآن یہ ایمان مگے ساتھ فامنو باللہ و رسولہ و النور اللذی انزلنا یا ایو اللذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا رسولہ و اولی الامر منکم والذین آمنوا اللذین یقیمون الصلاة و یؤتون الزکاة و ہم راکعون وہ ہے کہ جتا علی دا وارا آئے اتھا اللہ ہی تلم بین کی دیئے اللہ کوئی تا سرور محسوس تھی ہے نا ذکر علی تے میں آخری حدیث پڑھنا چاہنا میرے شیعہ سنی دوستو ساڑھے ایک بزرگ فقیہ کو مجتہد کو پچھا گیا آقا میلانی کو کیوں پڑھ دیو آلانی چلی ان ولی اللہ آزان اچھ انہاں کو جی میں سوال ہوئے میں خیانت نہیں کرنا چاہنا انہوں کو پوچھا گیا کہ تُساں شیعہ یہ سپیکر تے آزان اچھ علی ون ولی اللہ کیوں پڑھ دے ہو انہوں جواباً ایک حدیث پیش کی تھی آنکھو تو میں پڑھ دیا انہوں حدیث پیش کی تھی کہ قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم یا علیو طلبتو من اللہ اَن يَذْكُرَكَ فِي قُلِّ مَوْرِدٍ يَذْكُرُنِي فَأَجَابَنِي فَاسْتَجَابَ لِي یا علی میراج علی رات میں اللہ کول تیرے واسطے منگے میں اللہ کول تیرے واسطے منگے کیا منگے فرمایا میں اللہ کل منگے پروردگار جتھا میڈا ذکر ہوئے میرے نال میرے بھرا علی جتھا میڈا ذکر ہوئے فی کل مورد فی کل مورد ہر جگہ پر ہر جگہ پر میں نے یہ اللہ سے مانگا کہ ہر جگہ پر بھاویں او کلمہ ہوئے بھاویں او اذان ہوئے بھاویں او اقامت ہوئے بھاویں او نماز ہوئے جتھا میڈا ذکر ہوئے میڈے نال میڈے بھرا علی دا ذکر ان منگ تو ثابت ہویا خواہش تحیر رسول دی کہ میڈے نال علی دا ذکر ہوئے تے رسول پچھ دا کہنے کول پہ اللہ کول ان یا تا اللہ چکرے نہاں
فرمایا فاجابنی فاستجاب لی، اللہ نے فوراً میری بات کو مان لیا. جیڑی شے اللہ من کیتی ہے تے ہن کوئی بیا نپیا مننے تو نپیا مننے میں واسہ میں ادارا نہ علی علیہ السلام دا سوال کہ بے کول بندہ کر ہی نہیں سکدا، فیصلہ اللہ کر چکے. ما كان للمؤمن ولا مؤمنة اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرة من امرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا. مومنا دا حق نہیں بندا جڑا فیصلہ اللہ کر چھوڑے اودے تے اختیار رکھن. اللہ فیصلہ کر چھوڑے رسول منگے، اللہ فیصلہ کر چھوڑے کہ جتھا نبی دا ذکر ہوئے اتھائی نال. تے اللہ قرآن اچھتا ہی میں کی تے اپنے واسطے ایمان منگے نال رسول دا نال علی دا، اپنی ولایت نسیے نال رسول دی، اپنی اطاعت منگیے نال رسول دی نال علی. مدد دا حق استاد واستعینوا بالصبر والصلاة، صبر کل مدد منگو، نماز کل مدد منگو. اد صبر میرے رسول ہے، نماز علی ہے. گھبرا تو نہیں میرے صاحبان، سرکار ذکر جو کوئی نہ کرن دے وے، ذکر جو مختلف ادوار علی کیڑے دوری سوکھر ہے، ودتیاں گھٹتیاں رہی ہیں، امتحان مشکلات گھٹتیاں ساکھ بندے آتے نہیں. اذان اس کیڑے معصوم علی ان ولی اللہ ڈانڈ گھت کے زور لا کے پڑے. حالات ایسے ہیں کہ چوتھی سرکار دا بیٹا زید سی، انہاں دی بیٹی سرکار آپ دعا منگی مر ونجی، بی بی قضا کر گئی، سید دھی دی قبر تے بہ گروندا بیٹھے، نال والے دوست کہتے ہیں دعا ہی آپ منگی ہے جو مر ونجی، ہن مر گئی ہے تو روندا کیوں؟ انہاں فرمایا روندا ہی واسطے ہاں، میں دھی کوئی نہ دس سنگا جو اسا سید ہے. جڑے دور وچ آل محمد اپنی اولاد کو اتنا نہندا سنگ دے جو اسا سید ہیں، اس دور وچ توہا دے سپیکر تے سپیکر تے ہن کوئی نہ باوا دے بلند کتھاں لیون ولی اللہ پڑھا گے کہ نہ لکیں دے ہن جو اسا سید ہی ہیں کہ نہیں. گل سامنے آ گئی بھائی، تھو مصیب دا جملہ پڑھ دا. دیکھو آج کل تک میں گزارش کی تھی مشکلات ہیں، لیکن وہ مشکلات کوئی نہیں. یہ ہونے دو محمد حسین بھلا جلے اٹھے تو آگے سید میری مدد کرو، سبھی کرتے آگے آگے میری سیدہ میری مدد کرو. میں ہوں سید مسائب پڑھنے ماں ٹردے لے جدہ مو چمیں تو مو چم کے پیا دیئے کہیں کنہ دسیں جو اسا سیدہ وطن پوچھی آنکھیں میں غریب الوطنا، ذات پوچھی آنکھیں میں رلا ہویا شریف. آج دے سیدہ قسم چاہ کے آنکھنے پوندے ایسا سید ہیں، وہ لکین دے ہیں وقتی پتہ لگویں دا جو سید ہیں، او کردار دسیں ڈاہا جڑا اتنے بلند کردار دا مالک ہے، اتنا متقی ہے، ہے کہیں بطول دا پتر. بس میں مضمون سارا سنا ہوں، ایک سنو کیڑی چاہے نمی پڑھنی ہے عزیز دی مجلس سے چلو ہوں دا آکھے تو میں آگیا ہر سال آدھائی اس سال وعدہ وفا ہو گیا. سادات مومنین ہلے دے لوگوں کو پتہ لگ گیا جو اے بطول دا پتر ہے.
سیدی جی تک قبر ہے نا ہلے شہر تو تھوڑی دور ہے اور شہر ہون اتنا وسیع ہو گیا ہے کہ وہ ملحق تھی گئے مگر نا موقع تے مسلمانہ آقا آئی کہ ابو بصیر تو لکائی نہیں ہے اسا انشاءاللہ دیکھوں شہر دفن نہ تھی ونڈے سو اگر تائیں تائیں مزاحمت کی تھی تائیں دے جنازے دا استقبال ہوئے کرے سو جیوے مدینے چیندے ڈاڑے حسن دے جنازے دے بڑے حوصلے نال سید بڑے حوصلے آکے نسا سید ایویں پیا دین اسا شہر دفن نتی ونڈے سو سید آقا چاچا ابو بصیر اسا آپ اللہ دے شہر ہیں نحن مدینۃ اللہ اسا شہراں دے محتاج نے تے اسا جنگل وچ اپنا شہر بنا گئے تے تو نہیں دفن تھی ونڈے دے تے دفنا نہیں اوے جتھا دفنے سے اوتھا میرا کون ابو بصیر آدھے ہاشمی خونے علوی سیدے تے ڈر گئے جنازے دے تیرن اگے تیرے ڈاڑے حسن دے جنازے تے نین لگے فرمانن چاچا ابو بصیر انصاف کر ڈاڑے حسن دے جنازے تے تیر تے لگے ہیں لیکن چھکن والیاں چھیں بہنی ہیں میری ہکا دیوی جے کروان دی ڈائی تے ظاہر مل گئی سید کو میرے خیال ہے مضمون میں اتنا لنڈا کر کے کتا ہی نہ پڑا ہو سی وہی واسطے تو سنے ہوئے درد تمہارے دل میں تازہ ہے میں صرف اچھالے کو چھیڑنا ہے جڑا درد دا موجود ہے ظاہر مل گئی سید مشک دیتی مالک کو فرمانے نے سنبھال میں کل کوئی نہ آسے مالک کہہ دے میں نے کل بندہ نہیں کمی کوئی نہیں بندے لب پوسن تین یا ایماندار نے لب سی تنخواہ گھٹے تو میں ودھینا سیدہ نے نہ ودھا میری اتو مک گئی نہ ودھا میری اتو دیواراں پیندا گھر آئے سیدہ کے ڈٹا ہے دھی مٹی تے کھیڑ دی بیٹھ سیدہ دیوار تے رکھا ہے پہلا پہلا وین کر کے فرمین میری دھی کھیڑی نہ کر کھیڑن دی بجائے قرآن پڑھا کر سیدہ نے میری دیئے اجباب نال وعدہ کر برکے تو بغیر بہر نہ گئی کر علی بابا میں کو برکے تو جو آدھے میں کوئی سید زادی سیدہ نے سید زادی تیری ڈاڑی زہرا ہے مرحبا مرحبا نو کرم میں سیدہ جلال پورا لیا اچانک پیو دنی ٹیس موچ خون پیا والا ہے مٹی چھوٹ گئی ہے نکے نکے ہاتھ بن گیا دیا قیم آ رہی ملکیں کو کچھ نہ کھڑا لبابا ادی بابا تو تکیں کو کچھ نہ ویانا سیاد آنے میں کلہار مل گئی بابا کیا کراں سیدہ نے بستر بنا لے جلال پورا نے بستر بہانا خون دی الٹی آئی کھڑی آئی قاسم دا دل میں خون نہ دیکھے
بزرگ ذاکر عاشق سن شاہ لوٹالا او فرمینین دی ای نانس کی تی توری بستر دوئے دے دی وال وال پیول دوئے سیدہ دے پچھا کیوں لے لیے آدھی بابا میں پیر چینیا تری آنکھیں نٹینیا مرے آنے دے اکھی بان نکرے دسی ونیے میں کن ونیے بسم اللہ جائے بستر چینی پئی قاسم ویہا چھوٹ گئے بابا بابا کر کے پیوں دا دوری جنہاں دی چھوٹی اولاد اکثر بچے کانڈا لے پاسو آ کے پیو بیٹھے ہوئے نا گالی پہلوان بہی چپینے وقت پیو کوٹھی ہونا کونے سیدہ دی گالی چمہیں پا کے گھٹا تب ہوئے کاسے مٹھی نہیں سنگا آدھے بابا تو بے گئے میں کہے کو سنا سیدہ دے کہے کو نہ سڑا میرے سینے دے سام آدھے بابا تیرا سینہ گرہ میں کاسے مارے میری بھینہ جو کوئی نہیں چار قدم پر رات کے آدھے بابا نام گا سنگ دی وینو کرے سا سکینہ بھولو سیدہ دے کہے نہ سہی آدھے بابا رو گا اٹھے دیئے میں سمدیاں میں کو آدھے جان یتیمی دی میں کوئی دیا جاگ یتیم تھی وڑا لیے مولا توری ہے قبول کرے حسین تک بنیے توری ابو بصیر کو پتہ لگا ہے ایک کفن لے کے والا ہے ملے تا دروازہ بند ادھے دروازہ کون آدھے میں وارسا آدھے بابا پردے داکے آوئیں دے اصلی وارسا آدھے کون ہے بیٹھے پیوں تو دیکھے آدھے جیڑی ہاتھ راکھ پاس تے تردی ہے معلوم تھی دے یا رحمکم اللہ ایک وین پڑھا چاہا بابا ماتم اللہ وین میں پڑھا چاہا میں نے اپنا لکھا ہوئے سید اجازتے میں پڑھا چاہا نو کرا دیاں پیو دے میت کول بہ کے رونین اے باوے ہاتھ پیو نستانا پلنگ اچھا سیدادی دکھا چھوٹا بی بی میں کھڑی رہیے آئے آئے مو نال مو ملا کے امام موسیٰ قاسم دی پوتری ہی گوین کی تے دی نال بول بابا منتا کریں دی پئیا اکتا بولے دہاوے اج میں بولے چلا توڑے زریتے ون لگے یڑے مات ماستے بڑان پتھین اکتا بولے دہاوے اج میں بولے دی پئیا دینا مکان دا اندازی ہوئے یہ میں سید مکان بیٹھا دینے اور جلال پورا لے جنے رومن دی شکل بڑھائی بیٹھے ہو نی بابا نو کرو
میں نوکراں جے سارے سر تے ہاتھ رکھو تے میں وین وا چکرا اگے تو بولیندا ہاویں اج میں بولے اگے تو بولیندا ہاویں اج میں بولے ਦੀਆਂ ਜ਼ਿਆਦਾ ਕਿਹੜੇ ਵੇਲੇ ਰੋਣੀਆਂ ਜਮੂਰ ਜ਼ਿਆਦਾ ਕਿਹੜੇ ਵੇਲੇ ਰੋਣੀਆਂ ਇਤਲਾ ਮਿਲੇ ਰੋਣੀਆਂ ਪਿਉ ਦੇ ਘਰ ਪਹੁੰਚਣ ਰੋਣੀਆਂ ਪਿਉ ਦਾ ਮੂੰਹ ਨੇਖਣ ਰੋਣੀਆਂ ਜ਼ਿਆਦਾ ਕਿਹੜੇ ਵੇਲੇ ਰੋਣੀਆਂ ਜਲੇ ਜਨਾਜ਼ਾ ਚਵਿੰਦਾ ਏ ਵਾਦ ਜਿਤਨੀਆਂ ਪਈਆਂ ਰੋਵਣ ਜਨਾਜ਼ਾ ਰੱਖਦਾ ਕੋਈ ਨਹੀਂ ਚਾਰ ਸਾਲਾਂ ਦੀ ਸਯਦਾ ਦੀ ਪਿਉ ਤੇ ਜਨਾਜ਼ੇ ਤੋਂ ਦੇਖ ਕੇ ਵੈਣੀ ਅੱਖੀਆਂ ਕੀਤੇ ਅਬੂ ਬਸੀਰ ਕੋ ਰੱਖਣਾ ਪਏਗੇ ਪਿਉ ਤੋਂ ਦੇਖ ਕੇ ਆਦੀਏ ਹੇ ਰੱਸਾ ਮੁਝੋ ਧੀਆਂ ਕੋ ਪਿਉ ਆਪ ਹਿਮ ਤੁਰੇ ਚੇਰੋ ਪੋਵੇ ਮੇਰੇ ਧੀਆਂ ਪੇਨ ਤਸਲੀਆਂ ਦੇਵੇ ਤੈ ਮੇਰੇ ਕੋ ਤੋਰ ਨਾ ਤੈ ਕੋ ਮੈਂ ਤੁਰੇ ਤੈ زندگی دا پتا کوئی نہیں دوپہر ٹائم اتنی روحانیت کھٹ ود ہوندی ہے نوکراں ملنگا دے خوش نصیب ائی جو جنازے تو مار کے ہٹایا کہیں او چار سالاں دی حسین دی دی ائی جڑی آدی ائی ہاتھ نہیں لاؤ تے میں کو توڑنا تک میں ٹرے باہر دھیاں کو نہیں آون دے تے او تھلے تے بہن کروں ون والے ماتم کرن والے باہر نہیں آون دے نے جو باہر غیرین این دے جنازے تے غیر ہائی کوئی نا اے سیدہ دی پیو کو دفن ون نال گئی ابو بصیر دفن کیتا ہے نواسی کو آندے جلواں آدھیا نانا پتر روزانن دھیا کدا کدا اللہ دنائی منو باب نال ہی گل کرنے پیو تو دیکھ یو جیا وین کیتے جو قاسم دی قبر حل گئی پیو تو دیکھ آدھیے تو جو وقت را سمجھے بابا میں قید کول سمجھے میدا وقت سر تے ماتم میدا وقت میں کیڑی جائے اٹھ دس میں کیویں وجڑے میں تھی یتیم بابا خفیاں دوڑے